نميران کا ایسا بہتر بندے نظریں پا بولانا وہی شیئے بلندی تلتا کیا مطا چستے قرآن چی گروپ تے منہ دعا رہا ایشیے بلندی تلتا کیا مطا چستے دا کیا مطا چستے منگراج دفتر تا کا یادگار ہو بولے آستان وا کنگری شیطانی سردگار بولانے آستان وا منگو ما بلوچ پر زندی میں دیار بولانے ما بلوچ پر زندی میں منتور عبد الله جلانكا لقمنا خيال دارجا Thank you.
ونقول سيدنا